اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم تینا امت تے اسہ عظیم و پیغام اس تس۔ او پیغام ءِ بنبو اور یاد کبو تے، زی آ عمل ہم کبو۔ او انتے؟ اللہ نا حبیب پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، من زار قبر والدیہ او احدہما فی کل یوم جمعۃ غفرت۔ ہرا بندغ تینا لمہ باوہ ہڑتوم آتا یا اوفتیان اسٹ اس فوت کریسس، اسٹ نا قبر ئنا زیارت ءِ ہر جمعہ نا دے آ کرے، اگرچہ زندگی ٹی لمہ باوہ تو جوانی کتویسس، ولدا ہم اللہ تعالیٰ اونا مغفرت ءِ کیک، بخشک۔ دا حدیث نا مچہ نے تو تفسیر، تشریح بیان کیوہ، مچہ سوچ خل، اے مسلمان سوچ خل کہ لمہ باوہ نا مقام و مرتبہ اخہ زیادہ ءِ، اخہ زیادہ ءِ کہ اینو لمہ باوہ فوت کرینو، قبر آتے ٹی ءُ، ہرا بندغ کائک قبر آتے سلک۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا حدیث ءِ، ہرا بندغ ہر جمعہ نا دے آ لمہ باوہ نا قبر ئنا زیارت ءِ کرے، من زار قبر والدیہ، ہرا اسٹ زیارت کرے، دیدار کرے قبر ءِ لمہ باوہ نا۔ زیارت انت اسے؟ نی کاسہ لمہ باوہ نا قبر آ، پین نی انت کیسہ؟ لمہ باوہ نا کرے قبر ءِ، مشوئی آتے یا یلوئی آتے۔ نی سلسہ لمہ باوہ نا دا شان ءِ، دا مقام و مرتبہ ءِ، نی اونا قبر ئنا زی آ کہنگ آن پد کاسہ سلسہ، نا زیارت دادے، نا دا خن اونا قبر ئنا ہمو مش تا یا خل تیا تمرہ۔ نا ہر وخت اس خن لمہ باوہ نا قبر ئنا زی آ تخوک انگا خل تا یا ہمو مش تا زی آ تما، اللہ نا مغفرت ءِ کیک۔ اور صرف نا مغفرت ءِ کپک۔ حدیث پاک آ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائفے، ہرا بندغ لمہ باوہ نا قبر ئنا زیارت ءِ ہر جمعہ نا دے آ کرے، ہندا زیارت نا برکت اٹے ہمو چنا، ہمو نیک انگا، صالح انگا، خوش نصیب انگا اولاد نا اللہ مغفرت ءِ کیک، پین انت انعام ایتک تے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائفے، ایلو انعام اللہ دا ایتک تے کہ فرشتہ غاتے حکم ایتک، لکھنگک، دادے لکھبو ابرار۔ ابرار ہرا اسٹ ءِ، ابرار ولی ءِ پاپسہ، ولی تا ولی ءِ پارہ۔ مخلوق نا دماغ خراب مسنے، بدبختی ءِ اینو نا ورنا تا، جوان آتا، کماش آتا۔ لمہ باوہ اراٹے اریر، لمہ باوہ اراٹے اریر، قدر ءِ تہ تپسہ۔ لمہ باوہ نا قدر ءِ تپسہ، لمہ باوہ اخہ فیض ایترہ۔ اگر کسکنو ہنانو قبر اٹی ءُ، نی قبر آ کاسہ ہمو مش تے دورسہ، لمہ باوہ نا قبر ءِ ہننگ، ہمو مش تے، ہمو خلق ءِ نے مغفرت ہم نصیب کیک، نے ولی تا ولی تا لسٹ اٹی شامل کیک۔ اور اگر زندہ ءُ تو اوفتا فیض ئنا انت عالم مروئی۔ اینو مخلوق، ای کاوہ فلانا جاگہ غا دعا ہلیوہ، ای کاوہ فلانا نا زیارت ءِ کیوہ، دیدار ءِ کیوہ۔ اے بدبخت، ہرا پیر ئنا، ہرا مولوی نا، ہرا عالم نا، ہرا فلانی نا نی زیارت ءِ کیسہ، او پدو نا کل آن بھلا ولی نا اراٹے تولوک ءِ۔ کل آن بھلا نا ولی۔ نی کنے پا کہ دنو روایت اس نی ایتنگ کیسہ کہ کرے اسہ ولی سے نا بارگاہ ٹی بندغ یا پین اسہ نیک اسے نا کائک کہ کرے دا فضیلت ملے تے ہرا لمہ باوہ نا خدمت اٹ حاضر مننگ یا اونا خدمت تو تینا جاگہ ٹی ءِ۔ دنکہ ای نے بنفیٹ قبر آتے کہنگ آن پد کاسہ دا شان ءِ نے ملک کہ اوتا قبر ئنا ہننگ نا بخشش نا مغفرت نا ذریعہ ءِ اور نا نامہ اعمال اٹی نے ڈگری نا بڑھائفنگ نا ذریعہ ءِ۔ اور اگر لمہ باوہ زندہ اراٹے ہنک، انت ملک نے؟ ہر نا درد ءِ، ہر نا تکلیف ءِ، ہر نا پریشانی ءِ، نی صدق دل اٹ ہن لمہ باوہ نا خڑک آ توڷ، اللہ تعالیٰ ہمونا درد ءِ خوشی ٹی بدل کیک۔ اور انت کر، چہرہ ءِ لمہ باوہ نا ہرک، چہرہ ءِ تے زیارت کر، لمہ باوہ نا تینا چہرہ ءِ ہر۔ دا پاپہ کنا لمہ باوہ گناہگار اسے، کنا لمہ باوہ دا وڑے، امر کہ ارے نا جنت ہمو۔